Salam alaikum. Je suis Madame Khitana Rachida, ancien major de service infectiosité 1, hôpital Abraham Harouchi. Maintenant, je suis infirmière à l'unité d'immunoglobuline clinique avec l'association Haja. J'ai l'honneur de vous présenter ou de vous expliquer les différents modes d'administration d'immunoglobulines aux malades de déficit médical. D'abord, après l'installation du malade, bien sûr, le malade doit être hospitalisé, installé. S'il n'est pas déjà été hospitalisé au service, il doit être hospitalisé à l'hôpital de jour. Doit être vu par le médecin spécialisé ou le médecin de l'hôpital de jour, prendre les constantes, vu par son médecin pour avoir la prescription médicale, vérifier son carnet de soins, c'est l'état jour, le rendez-vous et préparer la feuille de surveillance. Il y a 3 modes d'administration des immunoglobulines. Il y a la voie périphérique, la voie intraveineuse, la voie centrale à travers la chambre implantable et la voie subcutanée. La voie périphérique. Il faut préparer, bien sûr, seulement, il faut notamment prendre une veine périphérique. Bien sûr, lavage des mains au savon et des infections au début. On aura besoin de désinfectants, compresses, intranus, garrots, gants simples, masques, et seringues, s'il y a des prélèvements à faire au chirurgien, sparadrap, perfuseur et la traçabilité. Avant de piquer le malade, il faut la reconstitution des immunoglobulines. On travaille avec la tégine. Mais il y a d'autres solidités qui sont déjà des solidités condensérants. Il y a, on travaille maintenant avec des chiens, c'est flacon poudre et flacon solvant. La boîte de la TG, on trouve 2 flacons, un flacon solvant, flacon poudre et un système de transfert. Le système de transfert, il y a côté gris, le système de transfert c'est l'aiguille. Avec qui on doit piquer les 2 flacons, pour mélanger les 2 flacons. Il y a côté blanc et côté gris. Côté blanc, on va piquer le flacon serrant et côté gris c'est pour la poudre. Mais avant, il faut sortir le produit du réfrigérateur à au moins 1 à la température ambiante. Il faut retirer les capsules des 2 flacons, décontaminer les 2 flacons, retirer le capuchon du système de transfert côté blanc pour l'insérer au fond du centre des flacons solvants. Retirer le capuchon du système de transfert côté gris et enfoncer le biseau au centre du bouchon du flacon. Avec un coup sec, il ne faut pas bouger. Si on bouge, on ne va pas arriver à mélanger le produit. Veillez à ce que la totalité de solvant soit transférée en faisant des mouvements de rotation. Laissez 20 minutes pour que la dissolution soit bien faite. Le perfuseur doit être purgé avec des sérum salé, c'est-à-dire sa chaleur avec des sérum salé. Quand le perfuseur est branché, il faut le brancher au flacon déjà reconstitué et laisser en attente. Pour la prise des protéines, il faut bien installer le malade, mais expliquer la procédure, soit au malade, soit si c'est un nourrisson à la famille, à la maman. Il faut désinfecter la région appliquée. Avec l'aide piquer le malade, fixer la cranule et brancher le perfuseur tout en calculant le devis selon la prescription des médecins. Pourquoi on doit purger le transfuseur ou le perfuseur avec des sérums salés et pas avec, on le branche directement avec le produit déjà reconstitué. 2 avantages. Pour ne pas perdre la quantité,
parce que les malades, surtout pour la première fois, là, les malades qui présentent des allergies ou des effets secondaires aux produits, pour aller très lentement. Il y en a pour la première fois un des sérums qui est déjà dans le tubulure, et pour calculer le débit tranquille. Au début, il faut aller avec 3, 4, 5 minutes. Il y a des malades qui ont une intolérance à la débit. La voie centrale, on parle de la voie centrale, mais aujourd'hui on va voir sur le pratique et la voie périphérique. La voie centrale, c'est à travers la chambre implantable. La chambre implantable, on l'utilise pour les maladies difficiles à appliquer, aussi pour les cancers et pour les malades qui reçoivent à chaque fois un traitement à travers. La préparation du matériel de la voie centrale, il faut, après lavage bien sûr, préparation du produit, il est déjà préparé, préparation du malade, il faut lui expliquer la procédure, lui expliquer à la famille, et il faut obligatoirement un aide. Il faut préparer des infectants compresses stériles, gants stériles, un champ stérile, casaques et des masques, calots, seringues de 10 cc. Il faut au moins 3 seringues, pour sérum salé pour purger l'aiguille des verres. C'est l'aiguille des verres avec quoi on va piquer à travers la chambre implantable. Aussi, troisième seringue, si on aura besoin de prélèvement, il faut le faire avant de passer, de perfuser le produit. Sérum salé et sérum salé, sparadrap et perfusion sont bien sur la fiche pour la traçabilité. La procédure, expliquer la procédure à le patient et à la famille, lavage et désinfection des mains, palper la localisation de la chambre avec les doigts malades allongés. Il faut palper avant de désinfecter la région, avant de commencer à travailler. Pour voir, parfois, on trouve la chambre n'est pas à sa place, il y a une petite rougeur, il faut palper. Sinon, si on trouve ceci, on ne pique pas le malade. Il faut le palper avant, et après on désinfecte les mains, on fait des gants stériles, et le casaque et les gants stériles. Il faut parler à l'enfant, déshabiller l'aide qu'elle doit déshabiller. C'est le dernier moment, il faut déshabiller l'enfant. شويه البال شويه داكشي ما نخليوش لونفون عاد سوج الماتيريال جداد. Retirer des cc du sérum et purger-leur dans l'aiguille des verres. On doit retirer avec l'aide, il faut retirer des cc pour purger l'air de l'aiguille des verres et la fermer, la clamper. Désinfecter la peau avec des compresses vitamines, laisser sécher 1 à 2 minutes, puis disposer le champ troué en regard de l'acide appliqué. Introduire l'aiguille avec l'aiguille des verres, purger avec le sérum, aspirer pour avoir le reflux. Automatiquement, quand on pique la chambre, le reflux c'est gibourte. Et si on n'a pas eu le reflux, on injecte un petit peu de sérum. C'est pour aider la deuxième sérum, un peu de sérum et on retire. S'il n'y a pas de reflux, on ne peut pas brancher la perfusion. Injecter du sérum pour rincer avec le sang, cache le reflet dans la dit, puis on fixe l'aiguille et brancher le perfusion à l'aiguille. Régler le débit et habiller l'enfant. Quand on fixe avec l'aiguille, on ne laisse pas l'enfant. La perfusion est branchée, c'est un chien qui laisse les bras. Il faut bien fixer l'aiguille. Le retrait de l'aiguille. Le retrait de l'aiguille, c'est le même matériel. Comme on a commencé, on doit terminer. Avec des gants stériles, avec des compresses stériles, laver les mains, débrancher la tubulure, rincer la chambre avec des cc en faisant sur l'aiguille des verres. Pour rincer la chambre, ça veut dire l'aiguille fixée, parce que en même temps on injecte. Fermer et retirer l'aiguille, appliquer un pansement occlusif. La surveillance pour les deux, soit la voie périphérique, soit pour la voie centrale. Il faut surveiller au moment de la perfusion
surveiller le point de ponction et la zone autour, s'il n'y a pas de rougeur, s'il n'y a pas de gonflement, s'il n'y a pas... et aussi voir l'état du malade, s'il ne présente pas une fièvre. Toujours surveiller le début de la perfusion. On commence avec un minimum, avec 3 à 4, et on augmente selon l'état du malade et selon la prescription. Expliquer les effets secondaires à la famille. Il faut demander à la maman ou au malade s'il présente des frissons, nausées, vomissements, température élevée ou autre chose, il faut le signaler. Surveiller l'état du malade et la température, tension, débrancher le malade si malaise, surtout au moment de la perfusion. S'il y a un signe de frisson, s'il y a un nausée, il faut arrêter immédiatement la perfusion et brancher le sérum. En attendant d'appeler le médecin, s'il y a des prescriptions de cortisone par exemple, il faut le faire. Garder le patient 1 heure après la perfusion. C'est là la perfusion dialogue. Il doit rester au moins allongé 1 heure. Vous mettez le carnet de soins à jour, le rendez-vous, notez sur la surveillance s'il y a des effets secondaires ou s'il y a quelque chose qui est sur la, comme nausée, la température, la céphalée, et laisser reposer le malade au moins 1 heure. La voie subcutanée, l'appareil que vous voyez, n'est pas disponible في l'association, ولكن on travaille avec d'autres méthodes. كنوجدوا هذا هو le produit à injecter électroconcentré, un flacon de DCC, c'est Subcavia, عنده un autre nom, دابا ما عرفتش جديد. Gamanum. Le matériel, c'est des gants simples, une seringue, 2 seringues de 20 cc. On ne travaille pas avant, on fait SAP pour brancher avec prolongateur et brancher. Ou là, tu le flacon fait à 10 cc, on ne peut pas mettre le prolongateur. Il y a là, tu as 10 cc, ou le voici ce qu'il me dit. Comme le sérum salé pour هذاك الشيء مشي تتولي حيت مع السكيتاني غتولي واحد عنده واحد لونفلومون ولا واحد لا روجور. كناخذوا غير تنبرونشيو الساب افيك tout près de malade, l'intranil ou l'aiguille d'hiver. Maintenant, l'intranil c'est moins cher, c'est plus facile. L'aiguille d'hiver, comme ça, l'intranil comme ça, on peut le mettre sur cutané où on prend la quantité du produit dans le seringue de 20 cc et on injecte très longtemps sur l'intranil sans ça. Il faut, le geste, il faut faire apprendre au malade, s'il est un grand enfant, ou à la maman, parce qu'il peut le faire tout seul. S'il a un produit disponible, مثلا غيولي disponible في les hôpitaux de zone ولا في هذه كيمشي ياخذ تقدر دير هذه l'injection à la maison. Subcutané, il fixe l'intranil وتتبرونشي l'aiguille et puis lentement 10 à 15 minutes تعطي شويه تتكون واحد لا بتيت روجور واحد لونفلومون سي با غراف elle va disparaître. Traçabilité, la surveillance, تنشوفوا l'aspect ديال البرودوي au moment ديال quand on retire le produit في la seringue de 20 cc. Il faut purger pour ne pas avoir l'air, expliquer la procédure, désinfecter la région sur le ventre, c'est sûrement sur le ventre, soit à droite, soit à gauche. S'il a 2 ou 3 flacons, c'est un flacon et demi sur le côté droit, un flacon et demi sur le côté gauche. Parfois, c'est 5-6 flacons, nous pouvons le piquer sur les cuisses. On peut mettre les cuisses. Après, le brancher en même temps. Surveillance des malades, surveillance et des carnets de soins. Oh, merci. La voie périphérique, le débit, la perfusion. Le débit, c'est une prescription, ça dépend du malade. Quand vous regardez les maladies, vous regardez sur les malades. Regardez sur les maladies que j'ai présentes. Les effets secondaires, elle tolère bien avec le produit, elle est arrangée. Alors, il y a des gens qui n'ont pas le produit, il y a 10 fois, 4 fois, 5 fois, 20 fois, que c'est vraiment très bien. Au début, on commence par 4 gouttes par minute.
عندك الصبر كي صافي كل ça vous allez augmenter le débit selon l'état du malade ou selon la prestation maladie. Le médecin il va vous donner مثلا 10 à 15 jours par minute هذا ما faut pas le dépasser. في الأول on commence très lentement surtout pour les nouveaux malades. تمشي هكا باش ما توقعش دي بروبليم. تمشي سواكا تمشي فيه شويه. S'il commence à cyanoser, il présente un signe il faut diminuer, là il faut arrêter selon l'état de malade. C'est avis pour les malades. Avis. شفنا دابا كان دائما تيديروا ما عدا اللي دارها كغاف دابا كغاف انا لاباس عليهم اخرين ساكن سيدها ولكن على حسب ليطا مالات ثاني كاين اللي كاين مزيانين هاجر سيتا مالات اللي ils ont besoin de substitution mensuelle, ça dépend de l'âge et du poids du patient et selon le cas clinique. Est-ce qu'il est vraiment trop fatigué, il est malade, il a fait beaucoup de complications et beaucoup d'infections, donc il faut forcément faire beaucoup de gens. Et un patient, l'état de stade, ainsi de suite, généralement, il fait des prolongements chaque une fois par mois, une fois toutes les 15 jours. ولكن سي طون مالاد ولا شنو تيقول بارفوا تياخذ par semaine ولا toutes les 3 jours على ça dépend كما قلت لكم. Dans Rachida, vous avez parlé tout à l'heure, avant l'administration, elle est constante. شنو هما لي شيفر اللي تيقول لنا فوالا ما عندكش ندوزو؟ مرض فيبريل ولا surtout تيجيو دي مالاد بارفوا تيجونا دي مالاد فيبريل عندهم يبريزونتي دي كومبليكاسيون تو لا انفيكسيون انتيستينال شي حاجه الفوا هذوك الميدسان بارفوا ما كنديروش ديك الساعه حتى يدير تريتمون ولا نزيدو ليه ان تريتمون ولا بارفوا يفون لوسبيتاليزي تياخد على حساب ليطا ديالو غادي ياخد لاتونسيون ارتيريال اللي كانت طالعه ولا كان طالعه سي نورمال في الدماغ ولكن الحمد لله ما تنطيحش في هاد الوقت ديال لاتونسيون surtout la température تناخدو لو بون ايبيبي بور كالكيلو لا كونتيتي ا باسي. دوزيام شوز بارفوا الانفيرمي وقعت لينا تتبرونشي الهيموغلوبينين وتتهبط هذاك التبيان ولكن دغيا تيدوز تجي تمشي واحد تمشي تلقى دغيا داز تقدر فوتر شونس ما وقع المرض والو ما دالك لا شوك لا حتى حاجه وكان المرض تيطول بيا ولكن ما كندوزوش نورمالمون خاص تكون عندك واحد لا كونفيسا الثقه ان داك المرض ديالك الدور ديال البرودوي يفو توجور الي حيت كاين ما عمرك دار شي سيدي عندنا حنا ان كرون باغي جون فام واحد المره حتى دارت ماليه واحد المره دارت لنا دي زودام ووصلت شي لا ريانيماسيون سنشتوها تيكون مثلا تبقى بريباراسيون ولكن بحال هذا المرض اللي درت لنا هذا الكا فقط كنديرو لها بريباراسيون ولكن هي الدورة ديال نورمالمون شي تو لي مالاد بحال دابا ما تعرفش المرض من الاحسن ولكن المرض ديالنا كنا كنعرفوه مزيان ولا ديال ما باش مثلا حيت هذه لا سيرفيونس il faut toujours près du malade ou la maman ou les parents ça se préserver ونكون عارفين على حدا ولدك الا كان شي حاجه انا حداك وانت ديما خصك تكوني حدا المرض باش نيفيتي ما تنرجعش انايا المرض تندوز ولكن كنخليه حدايا نديرو في الشريط ديالي تيكون في الشريط ديالي ديما في الدور بارفوا تنديرو لادرينالين اي هذا ديك لا بريميديكاسيون كنديروها في الاول 120 سي بون بالنسبه للزاديد بحال المرض اللي كيجي عندكم سميتو اللي غيكون اليوم واقيلا كان تيدير لي فريسون ما عمرنا درنا لي كورتيكويد كنمشي بشويه وما كنديرهاش حتى هاجر كنسديرها اوديبي في الاول هي شي مرات ما كنديروش على الفلوس كنحبسو وواحد شي مرات كنا قسمنا ليها الكونتيتي درنا لها 2 جور مقدرناش ندوزو لها مع 55 فلاكيات كنديرو درنا لها 2 جور باش تبقى غادي بشويه هادشي دابا حنا فاش واحد دانييرمون كانت جات السكريه هذيك لي زيمينوغلوبين انسكيتاني ما كاين حتى افي سكوندير ما كاين حتى افي سكوندير كنا لي مرض اللي داروا لنا هذا كلهم اللي درنا السكريه غير هي اللي تخشير ما كتباعش جابوها في لوبيتال
كانوا يستافدوا منها بزاف وقيلا حتى هاجر شويه عاود قطعوها عاد رجعوا عاودنا تيجي دابا راه وقيلا كاينه علاش ما بحال اللي تيديروا تيجيبوها سي فاسيل كتيكونوميزيو لي طون دغيا في ان كار دو تيدوزي با دو شاك سومين هذا هو اللي بعيد كتجي صعيبه هذا ديك لا كونتيتي كي توا ريسيفر ديال السنين نقولوا في ان موا مثلا في السيرفيس تقسم لهم صح سنه سنقدروا هذا سنديروا ما نظنش كنت كنت غنستخدم تيكون عندك بافيت بوكوا هاد الريسك ما كاينش سا واحد المره عطاوني ان كيسيون قالت لي الفوكو في كل فلاكون سي با لا بين Déjà, quand on fait les gants, on doit toujours mettre les gants. Il faut mettre les gants. في الماتيريال obligatoirement les gants. Travailler avec les gants. كاين des risques ماشي غير في هذا البرودوي راه ريسك بزاف حتى في اي il faut toujours travailler avec les gants. كاين مشكل هو مثلا بغيت ميلونجي لو سولفون مع الكره في السباك هذاك الشيء علاش كيف انسيستي انا سنانسيستي باش يكون له هذا لاتولي المهم هي بريباراسيون تقريبا سنعاودو لا ميم بريزونطاسيون كنعاودوها ولكن اون انسيست لا ريكونستيتيسيون ديال البرودوي بور ميلونجي الا ما درتيش ان بوسي خديتي لو سولفون هو الاول داك لي الصغيور خديتيها في الفلاكون سولفون وبان كو تشدي ديال rapidement insérer داك ليغوي في هذا حيت ديرها كتقب دو فوا تيمشي لداك السوفيت وما تيتميلونجاش كيمشي لك ان فلاكون تيدير شحال تقريبا 1300 في ترانسفيزيون وقيلا 3000 في لوبيتال وما تيعطيو لهم واحد لا ديفيكولتي واحد العادات سولو فاطمه كيفاش كتاخدو من لوبيتال بحال هكا غادي تخرج شنو والوليدات محتاجين ليه اكثر ونون با لو مويان باش كلشي حد يشري هاد البرودوي لاسوسياسيون قبل ما يجيبوا لوبيتال في ديالنا جابوا شي 3 ans هادي تقريبا من ما كانش لوبيتال سي لاسوسياسيون كي سون اللي عنده ما عندوش كيشري هاد لاسوسياسيون اللي عنده لا بريزونطاج داك الشيء راه تيشري لها ترانسفيزيون تعمل ليه اللي عنده المسيان داكشي ما كانش مشكل المشكل هو مساكن ما عندوش هو لاسوسياسيون ما تيبقاش عندها بقات مابقاش دوك إلا ميلونجينا البرودوي ما تدفع علينا شحال يمكن نحطو 24 في لا جورني تخلي الرجال تاع لاطوبيا في العادي والصباح يتخدم به الشيء اللي كنا درنا واحد المره جا المرض درنا الشهر ما قدرناش ندوزو ليه مشى غير الناس خلينا في ثلاثه غير دوزنا ماني جا ولكن جو بريفير ندوز في الميم جور الا كان ماشي اونطامي ما تبداش عند المرض وكان ديجا مورونجي راه نتيليز بوان المرض الا كان ما برونشيناش يضاع لا ديريي المرض وقع شي امبيشمون نديرو لا انا مرض الا كان ما خدمناش فيه ما عرفتش كل ما عمره ما خدم بلا تيجي شاف عمركم حيت غير كيسيون دابيتي في الاول تيخلعك راه كتوجدي لو برودوي من بعد تتوالفي المرض ديالك تتوالفيك باش تبريباري تتوالفي صافي تمشي ديك الخلعه ديالها كتقصير الخلعه تاع البروفيسور كتجي وكاين واحد المره مشينا للرباط لقينا لا فاميير كان واحد المره ما عرفتش واحد كيجيتنا ولا لا ماشي اختها واحد سميتو مشات دارت هاد لافوت اللي هضر لي عليها ما قديت ما تخرجش لها البرودوي خدات اسوغا بقات تفسرها على كاين لو ريسك حيت ما غاديش تعلي بها ديريفي دو صون ومشات عمرت لها لاموس دوزاتها في لا بيرفيزيون ما بغاش دوز ليها واحد هذا في الاخر ما سالها
المسافه في البوبيل، والله العظيم المسافه في البوبيل، والمرض كتشوف والمرض اللي كتعاود ليا في الاخر ما بقاش بغاو يمشيو تما ولا كيجيو هنا تيديروا très important. هي كاينه Je vérifie انا غادي نفاصل هذاك باش كتجي toujours l'administration, toujours elle est là. كديري هكا وكتقلبي ولا تزيد مرات كديري Comme ça, tu vérifies. كاين هذاك البروسبكتيف ديالها On a pas de très important. Soit les question. احنا في لوبيتال كاينه اسوسياسيون هاجر يسوكو دي مالاد اون ديفيسيت سانيتير بريميتيف ماشي بحال لي ديفيسيت سانيتير اللي بس بريميتيف تيكونوا بزاف هكا عندهم نقص المناعه وهما اللي سيديروا كيديروا واحد سيرتان بيلون داكشي تيكونوا كونفيرمي عندهم كاين ديفيرون تيب ديال الديفيسيت تيعطيوها السيد هذا هما اللي كنعطيوهم حنا لي ديفيسيت سانيتير ولا كوازاكي. La question sur le malade. مدة الادمنستراسيون العلاج بالاسبوع يعني كم لي باسيون لا دوزاج اللي possible Pour un jour il fait combien de ce qui est en sécurité ou intraveineuse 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 على حسب لاج اللي كانت مالاد وعلى حسب لاج كاين اللي كيجي اون فوا بار موا تياخذ سي ان كرون طونفون ولا تياخذ 5 6 فلاكون كاين اللي يجي توت لي 15 جور تياخذ ان فلاكون لي نوريسون ان فلاكون على حسب لاج على حسب سون ايطا وهذا سي لا بريسكريبسيون سي لو ميدسان كي في لا بريسكريبسيون حسب لو بون على حسب لينو حسب ليطا سي الميدسان كي ديسيد سي با غادي تجيك لا بريسكريبسيون قدامك هو كيجي المرض علاش في الاول في لادميسيون في لاكاي يدوا تاخذ البيرسونيل سان ولي كونستانت ولو بوا داكشي بارفوا حيت واحد تندير واحد انترينمون ديال لي زيجيجي chaque mois au moins une fois par mois ولا toutes les 3 mois ياك باقي تديروها في les 3 mois هاد لي زيجيجي تشوفوها واش تطلع ولا تهبط سي تبقى ستاسيونير ولا هابطه بزاف كاين اوغمونتي لي شويه لا دوز في لي زيمونوغلوبين سي لي بيان ولا شنو عاود طلعات تقدروا تقصروا لي الدوزاج ولا تيخليوه في هذاك الدوزاج ديالو. Donc les hémoglobines تحتوي على المرض فونكسيون ديال IgG. Est-ce que لي زيجيجي اللي كنديرو تتت هما كنديرو هذا التليفون IgG. كل مرض عنده 3 فلاكون ماشي 2 زور. كيفاش انترفال بين لا كتبريباريهم ما بريباراسيون احسن واش كندير او موان واحد 3 زور 4 فور كاع ديك لا ماتيني كتبريباريهم وبالاخص اللي كان الجو شويه بارد ولا شنو كتبريباريهم تخليهم دير اون كومبريس فوق هذا وكتكون مرتاحين هذاك كدير لا كدير المهم ملي غيضروا في ان فلاكون غيضروا في 3 فلاكون المهم في لا بروميير فوا سي طولير بيان انت غادي الا كان سي طولير بيان البرودوي غادي تشري إلا كان دي سميتو أنا عملية هدرت لهم شوية جبت لو كادياك فاش كنت ديسي
une allergie واحد تتوقع شي مرات تمشي مزيان شي مرات انا نوع يكون يفوق نقلب عليهم La dérive de sa scientifique. La dérive, les gouttes, nombre de gouttes. حسب les cas de patient. على حسب لا توليرانس ولكن او ديبي دائما اذا تريتمون افيك دوا كابوك بس اوغمونتي على حسب داك المرض اللي دار فيها لو برودوي ولا لا سون ديباسي واحد لا بريسكريبسيون غادي عندها الانسان كلاسيسيون مثلا 10 15 20 غوت باغ جور سي با لا ديباسي تقدر تدير ان فلاكون في 2 heures 3 heures 2 heures de temps. لا يمشي معنا سي لو مرض اللي ملي كتكون ايتا الشوك الفو اريتي ايميدياتمون ديك لا بلافيزيون اي برونشي دي سيروم بروندر لاتونسيون ارتيريال لي كونستانت سميتو ابلي الميدسان هو غادي يعطيك لا بريسكريبسيون يعطيك لا بريسكريبسيون ديال لي كورتيكويد ولا بارفوا تقدر ياخذ شي حاجه اكثر علم مهمه كاينين هنايا واقيلا في السيرفيس كيديروها بحال بري ميديكاسيون كيديروا الغوز هي ملي كتكون لادمينستراسيون في الاول ديال لي كورتيكويد سيرتو بور لي مالاد كي بريزونط لي زافي سيكوندير كتكون غادي شويه ترونكيل شويه مرتاح كتبدا غادي تكون راه ملي ما كتكونش شي مرات تيدير دي زافي سيكوندير ولا دي كومبليكاسيون وما كتكونش عندك لي كورتيكويد كتبقى دائما تبقى حدا دائما تبقى حدا غير هو من احسن ديري دوز بور لا بريفونسيون ديالها كيديروها دابا في السيرفيس هنايا pour la prévention. Si le malade n'est pas allergique, mais pour la prévention seulement. Parce que le malade a بزاف ديال الميديكامون عادي. Parce que le choc, c'est rapide. C'est allergique. Maria intolérante en سكيتاني السكيتاني هي اللي ما كدير لها حتى افي سكوندير ولكن هذا خصها دائما لي كورتيكويد ولا الادرينالين ولا شنو هي دابا اش كديري سكيتاني ندير كاين واحد الاشكال باساسيون دو كونسيل هذا تكون مرض عندك واحد البلكون مع الجوج هذا غادي الغادي فهمتي هما احسن كاين واحد النيميرو سوسياليتي تيكون في الفلاكون تيتريزي السق كاين تيكونوا جوج واحد ديال بريسكريبسيون كون كورازات لي نيميرو دو لو ديال كوم صا ملي جاي يشوف النيميرو دو يعرف راه داز لي لا ولكن خاص ترانسميسيون ديالها ضروري حنا عندنا ليميتي ديال لي مالاد اوبيتال دو جور ما يمكنناش نخرجوا نخليو معاهم ما يمكنناش نخرجوا نخليو معاهم
دابا هو يطلع في لوبيتال في الفارماسي يعطلو لافيرميير باش تجيب تريتمون تيدخل مرض اوسبيتاليزا عاد تسيب لا فارماسي عاد تجيب له شي حاجه عاد باش يعطيوها كتبقى معطله. نورمالمون حنا كانت عندنا لونيتي كناخدو البرودوي ديالنا كانت لاسوسياسيون حتى دابا نيت شويه كنبداو البرودوي خصها تخرج حتى تيكبر المرض وسميتو وبلي مرض اللي عندهم 4 5 فلاكون تنقولوا نجيو بكري تنكونوا موجودين لهم باش نبداو بكري ماشي صعيب على الاقل يسالم عند 3 4. المهم راه مزيان الا بديتي مع ماويتو كونفنابل بالاخص الا كان الايطولير ديالو البرودوي راه كتمشي. المشكل هو ملي تيكون عنده دي زيفي سكوندير تيدير هذا البرودوي خصك شوف شنو غدير ديك الساعه واش تخلي شي واحد يكمل لك ولا تبقى معاه حتى يكمل. Les doses combien par kilo? نعم Les doses. لا Ce qui est normal dans لي l'intervalle. دوز كاين لي فلاكون ياك ما تقوليش كاينه في ديسبونيبل. كاين فلاكون ديال 5 ملغ صغير وكاين فلاكون ديال 10 ملغ وكاين هذاك الفلاكون ديال سكافير دي سي سي. كاين دي برودوي كيجيو من برا واقيلا ديجا بريباري ما تنخلطوا لا هذا ما عندناش حنا ما كنخدموش فيه كيجيبوه نتوما هما لي فورم ديال ما في يعني دوز كوم دوز انترناسيونال par les poids. Parce que les poids c'est ما variable. نقدرش نقول لك هذا الشيء لان المرض هو اللي تيعطي الميدسان هو اللي تيحسب على حساب لي طاب مرض. ما نقدرش نقول واحد هذه لان السوبر ميدسان اولا ثانيا كندير لا بريسكريبسيون تنتبع لا بريسكريبسيون اللي كيعطيني ومرض كنحفظوا ان عنده 3 4 فلاكون تبدا لي لي زيجي طالعه ولا هابطه كنافيرتي لو ميدسان تنشوف التحليل ديالو داكشي الا بيان ولا الا سي ني با بيان تنقول لها ني با بيان تيقدر يزيدوا في الدوزاج C'est la ديالو surveillance qui. على حسب الكونتاكت ديالك مع المرض كتحفظ المرض ديالك كتعرف واش تقدر تبرونشي لي لا بيرفيزيون تمشي تقضي حاجه اخرى ولا تمشي عند انوتر مرض وراك تروكيل ولكن امراض اللي ما تقدرش تحيد من حداه. C'est le cas. صدق كاين كتبدا كاين اللي تياخدها بيريوديكمون كيديروا ولا كيخدموا ولا جوج وكاين اللي كيدير لك في الموال تيتهنى تياخدها واحد لا بيريود تيحبسوا ملي كتقاد لهم لي زيت ديالهم سعد لا غير في مراكش سعد ايوب كل واحد اخر اللي دار ابراهيمي ولا شنو تيتخوا هذاك المرض داروا لها كذا شي دارها برا شي دارها هنا في مراكش مزيان واحد دارها هنا في ناقوس ايوب هو لو بروميي اليا مابقاش كيدير كاع الانتيجين إلا شونجي كومبليتمون كاع كان صغير هو ما داك الشيء دابا ولا صبر الله كبار الساعة تا ولا مزيان واخا عانى بزاف ساعات واحد الوليد مشى برا دارها تا هويا مزيان خولة وإبراهيمي ياسين هذاك مشى بقات من واقيلا نشدو المرض صافي إلا كان شي حاجة نشوفها سوغ هذا مع المرض مع لا بريباراسيون. ميرسي جيسبر كنت شوية كلام ما شاء الله. هضرنا على الانتيجين هذا هو لو برودوي كيما قلت لكم كاين ان فلاكون سولفون وهذا بودر ولو سيستم ترانسفير اللي درت لكم عليه هو هذا كاينه كوتي بلون كوتي بلون هنايا الا حلينا لي فلاكون غادير ديزانفيكسيون ها الكري ها البلون واحد بقى شي في السولفون
تنفيكيو الفلاكون سولفون عاد كنمشيو لابلاكون تنوجدو اونكونطامين هاد لونغو ديال الفلاكون ديكونطاميز ها هو السيستم ترانسفير فيه دو بو إكوينا دو بو كوتي بلون كوتي كريم كنمشيو هكا ملي غادي توريكم مدام حمدي كيفاش نفيك لو سولفون Côté blanc, il faut le flacon des solvants. دائما on commence par le second دائما باش نقدروا عرفتي تخلي لنا لو برودوي سي هكا وكندير واحد الموفمون هكا باش تيمشي ما كنحركو ما والو كنحركو لو فلاكون تيمشي وهو هاد لا ديسكريبسيون غادي يدار وحدها مع سميتو ما كتبقاش لاموس شي ما كاين لا لا مش حتى حاجه الا فيتو انسوغ فيها تولي فلاكون غيطرطق بحال شي ماشينه لافيغ شيتو فيها داك اوتوماتيك وديتو فيها الصابون عادي بحال داك الشكل كتولي لاموس خارجه وما كيتصاوبش البرودوي تولي كله يموس هذاك ناخذ باش كنديرو كاشي هذاك تنجبدو هذا الباني كدير كتبقى باني لاصقه صافي اي باني نديرو ان كومبريس تمايا اون با هكا D'abord, on va purger, préparer notre tubulure avec le sérum salé, on va purger la purge. C'est un geste pour chiquer. On a déjà appliqué le malade pour le patapon. On a quelques petits cartes comment on prendra une voie veineuse. On ferme notre tubulure. On va brancher d'abord à brancher le malade déjà appliqué. Ou la dissolution est faite. On va brancher le flacon de l'Alkenaya. Puis la tubulure de Bien sûr, la température du malade, la prémédication de l'anodoliprane ou de la fluide. دابا غتديسي طبعا انا البروفيسيون اي مشكل جاتك رعده جاتك تعرق سخانه ولا حسيتي بابا هذه غادي تكون هذه الحاجه راه باقا ما تقيداتش ما تفرقهاش ما تقيداتش باقا ما جاتش ولا غيديرها الله يصافي حنا دابا كناخدو لو ديبي ولكن راه كاينين نخافو الا طلقنا او حبسنا ولا شي حاجه ما غنخافو من حتى حاجه غادي ناخدو الديبي ديالنا هو مظبوط دابا اون فا كومونسي سولو لي كات كان ديال هذه هي لا فيش دو سيرفيونس كتكون هنايا لو نون لاج دو مالاد لو بوا
ضروري. وهنايا الميدسان تا هو تيحسب لك كلاكما دارت بعد شهر ياخذ ونبربوط شحال من فلاكون تيتكتب هنايا كاين الكاميرا فاش كنبداو لا دوزيام وفي الاخر شحال نقدروا نأوغمونطيو في الاخر. هنايا كاين لي سين لي كومبليكاسيون ولا لي زيفي سكوندير كلهم غنلقاو هنا سيفالي لومباجي مالاز فياف اكسيتيرا. كدير الا دار شي حاجه كنكوشيو اون فاكوشي هنايا تدير اون كروا كوم سا ملي كيجي المرض كياخذها في الدوس الميدسان كياخذها في الدوس كيشوف المرض واش يطولي بيان ولا يخرج دي سين ولا شي حاجه واش يتحسب. وفي لو كارني دو سوان ديالو تيكون تا هو فيه لو بوا فيه لي كونسيل فيه لا كونتيتي فيه لي زيجيجي اللي كناخذو لي توت لي 3 موا تيكون دوزاج تيكون في لو كارني دو سوان دوزاج ديال هادو 3 موا كنديرو باش واش واش هذيك لاكور واش تيطلع تيهبط واش اللي بيان ولا كاين اي حاجه شافو ميدسان عطا نخدمو كتكتب لي في الكارني دو سوان. لاباس دايره لاباس تقيدات هاجر الحمد لله تقيدات الا بغى شي واحد يطوع شي خلطها هي ديال هاجر. الا كان شي واحد محمد محمد شي واحد لا يمكن انفيرميري يبقى يخدم يجي عند المرض. هذا هو دوك لي زانفيرميي ايديال المهم كيديروا براتيك محمد ومدام حمدي. لا ولكن لا ميثود كدير عليها شي لا خدمتي بطريقه كتولي فيها كتولي تخدم بها عاد كتولي بعدا شي واحد دار شي حاجه كتبان لك شي حاجه اللي انورمال. لا ماشي نورمالمون خاصة تكون ساهلة باش حيت غادي تحتاجها من بعد تلبسي هكا تمشي بهذا باش تحتاج من بعد تسولي في لاكوغ شي هكا انفوسات ما تخافش منها. هذا هو اللي دغيا زاد صافي كملنا واحد لا بوزيسيون ديال هادي شويه وصافي يسخن صافي هذا ما كنرميوش حيت هو راه غادي يجبد ليه دابا باي غادي تحتاج هذا الباي لا ميتي ما تبقاش باش تجبدها تقلب على شي حاجه اللي تحت الفوق هاي هذا التطوير كنخدمو به بزاف لأنه هو اللي ديسبونيبل في لوبيتال وفي الترانسفيزيون تيزاد شوية C'est bon.
عامل شد لي هذيك كنسموها السيكوريتي تتبقى ديما خدام على بارك خذ التفحيط الصليب ديال نديرو لها وصلنا نوصلنا في السيرفيونس لما تيكون اوسبيتاليزي عندنا في السيرفيونس هذا كدير له وكاين ان روجيستر في نوض مرات تنديرو له اللي خدمنا به. راه هو كاين واحد هنا في سميتو كاين دو زيتيكات في البواط هذا كندير واحد في الروجيستر خدا له نوض مرات واحد الفلاكون اما بوغ لي ستاتيستيك بوغ نعرفوا ما كاش شنو كدا بوغ لا ترانسميسيون ابخي كما قلتي كتقيد له داكشي المرض شنو برونشيتي اللي باش يبقاو ديما الريجيم وراكي عارفه شنو المرض داز ليه وشنو بعد. كاين شي سؤال دابا على البريباراسيون؟ Mais pour solémétro là, tu as que la préparer. On a fait le solémétro. هما تيديروا لنا بريميديكاسيون on n'a pas avoir des exercices systématiques la prémédication pour le malade تيديروا هما systématiquement حنا كنديروا في المرات شنو تندير انتي كدير هذا الطاق كيدير ما كنديروهاش بور لي مالاد هي اللي كنديروا لهم هذيك المرض ما كنديروش كازاريا صافي دوري Ça fait qu'on va manger le matériel, les تشوف لان عندك دو فلاكون مع نوع فلاكون تاخذ هذيك تخلط زي دو فلاكون ان ميم طون تخلط هذاك وهذاك قبل ما تخدمي تخلط لها الفلاكون باش ما تريحش انت ما غتمشي لا مرض لا والو غتخلطي على المرض تقدري ديري زعما ما قصتيهاش انت نمشي نقيسو هي افيكاس انت ما خدمتيها ما خدمتي بها المرض ما درتيش حاطه فيك حمدي ديري الفلاكون ديالك وديري الفلاكون خديتيها منها صافي
وقال عندكم دي كيسيون s'il vous plaît. ما نساوش نصرفي حنا تنهضروا علينا على المرض هما حدانا دي سميتو دي مرض اللي تبقى بورسيون كبار شويه ولكن نقدروا نضحكوا انه هيستان واحد لا فاميلي جايه من لا كومباني العربيه ما فاهمه والو كنقول لك ما كيدوش وكاين واحد لا غوما كنقول لكم كاينوا عندنا دي مرض اللي والديهم شويه تيبينوا انهم عارفين بزاف كيزيدوا لي في لابريسيون كنطلق انا ساكنه بعيده وكتطلقها كتخليها تسد ولكن المرض هو المرض صدق كتجي شي مرات نزلوا لا ما بقاش طالب لا ما بقاش المرض هادو ما تقدر هادي راه فلاسفيوس داخله فلاسفيوس اون سيرفي لا فوا مرات لا فوا تكون خرجت لها الخنين ولا برودوي تيمشي سكيطاني خصنا نردو البال المرض خصو ديستراكسيون يكون مرتاح ومنيساني كونطرول دي وابخي ما منيسان دي برونشي وهذا يفوا تركوزي انت واحد الساعه ساعتين ارتاح شويه عاد تكون كالكيلي وثم كل مرة تزيد